mere nabi de kadman ch beh gaya hai haji saab main kehdi gal sunaa mere jhang de peer di rooh tadap gayi bafte tarak da sara qabila chaliyo tal qabar ton ch rehne aliyo haji shabir te zubair mere nabi de gulam mehfil qarar sara qabila uthya hai uth ke aanda hai asa paise ki kar le ne ek bari o mukhda dikha saadi sari gal mar एक बारी मुहम्मद का मुखड़ा भी खा सालू भी खा जड़ा इतने गल करके गया है ओई जात कलमर ओया कलोर यखरुजु मिन बैली सुना गया हो आके अज तो गल करदा रिया है ओ दिल बा विच फुल छिड़दे रहे सानू एक बारी ले चल सारा वक्त तारक दा कबीला दुरदा गया है मेरे नबी दे कदमा विच पहुंच गया है मेरे नबी दे कदमा ते डिग पिया है ते आंदे ने मैं को जी मेरा दिल पर सोना वद्दुहा वल्लैल इज़ा सजा वद्दअका रब्बुका वमा कला अलम नशरह लक सदरक ववदअला मेरा दिल सोहना चेहरा झूठ बोल सकता उची आख सुभान अल्लाह बीबी आख्या तेन तसली किवें बयो उठाणा उसी ओदा क्या जे ताई तो मेरा महबूब लिठा जिलू वेख के चल शर्मावे तौबा हुसन सजड़ी दाए जिंदी झाल ना झली जा वे आजम एडा सोना माही सानू किधरे नजर लाया ਆ ਜੀ ਖਜੂਰਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿਆਫਤ ਅਸਤ ਗਲੀਆਂ
آئے رقم گل لیے آئے قبول کر لو سارے اکٹھے ہو کے آن دین اسی خود ویک گئے ہیں سانو دین کی آئے جدوں دا ہوں دا چہرہ ڈٹھا ہے اسی ادھوں دی ہوں دی گل نہیں کر رہے ہیں سانو کیڑا ویڑا ہی لائے چل سانو اس محبوب دے قدمہ وچ سارے نخلستان مکہ چ چلے راندہ کتو نکو مدینہ دے بار بار بچ رہے ہیں سارا کافلا ٹر دیا ہویا ہولے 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 محبوب دے قدمہ وچ جدو میرے نبی دے چہرہ ڈٹا دیا دلے کرم کی نظر ہاں پر خدا رایا رسول اللہ نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ نہیں تیرے سوا کوئی ہمارا یا رسول اللہ ہمیں تو آ سرا ہے بس تمہارا یا الکمر سڑی چلیو ڈجرنے والےو میرے نبی دے غلاموں قافلہ چلنیاں چلنیاں جدو میرے نبی دے کول پہنچے آئے وفد تارک دا سارا قافلہ اینج میرے نبی دے سامنے بہ گئے آئے عرض کیتی سونیا اج تو اسی تہاڈے تے تسی ساڈے ساڈے تے کرم کما پیچھا کوئی نہیں آنا ہو اسا تیرا کلمہ پڑھ کے تیری غلامی چی رہنا تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی اور جاگو تو میرے نال پڑھن دی کوشش کرو تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی یا رسول اللہ یا حبیب اللہ وما ارسلناک الا رحمتا للعالمین تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیلو تکیا تے سونیا میری عید اداواں میں مرید ہو گئی تیلو تکیا تے سونیا میری عید ہو گئی سارے ہاتھوں کے جے تھکے تو بند کر دے لیا مل کے پڑھ لو تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی جڑا نہیں تھکات بلند کر کے ذرا جھول کے پڑھ لوے تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیلو تکیات سونے آبری عید ہو گئی تیلو تکیات سونے رب تہا دے چہرے والے پلیل دیا زلفا والے حبیب دیا کنلا والے الب نشرا دے سینے والے تیریاں تک کے اداواں تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی میں کہ بلال تیرو کیڑی گل تڑپایا ہے کیوں امیہ کولو مارا کھاندا رہیا پھر ساجد سیالوی صاحب میں بلال کولو پوچھا بلال دس تے صحیح تو مارا کیوں کھاندا رہیا کیوں اتنی صداواں لیندا رہیا کیوں میکھا ہاتھ وچ ٹھکائیاں لی کیوں پھوارے خون دے کڈے لی آندا تیریاں تک کھیا داواں میں
مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی دل تکیا تے سونے آ میری عید ہو گئی میں کیا صدیق اکبر نو پوچھیا میں کیا دس صداقت دے تاجدارا او بدھا دا چہرہ تک کے تو کیویں مرید ہوئے کیوں پتھر کھاندا رہیا ہے کدھر پتھر اوندا رہیا اپنا سیلا کے کردا رہیا ہے تینو کی نظر آیا ہے آکھیا مارا ہی تو سید احسن امیر رسول اللہ او دا کیا مینوں تے سونے ورگا کائنات وچ نظر ہی کوئی نہیں آیا بس تیریاں تک کے اداواں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تینو تکیا تے سونے میری عید میں کیا دس درخانا دیا پترا دس میاں دی جیل وچ پھانسی کیوں چڑھی ہے دس علامہ اقبال تے قیدی اعظم محمد علی جناح نو کیوں جواب دتی کہ میں راجپال خطری نو ماریا ہے کیوں انگوٹھا نہیں لایا کہ کیوں نہیں ماریا بس اونے بھی اک ہی ترخانا دے پتر نے میاں دی جیل وچ جواب دتا تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تینوں ڈٹھا تے سنیا میری عید ہو گئی میں پوچھیا یورپ وچ رہن والیا اوئے برلن جیل وچ عبدل رحمان عامر چیمیا دس اے تو کافراں دے وچ جا کے تو برلن دے اندر جا کے او یونیورسٹی وچ جا کے تو کیوں اینیاں سزاواں لیاں کیوں ساروں کی دے وچ 6 لاکھ دا مجمع او تیرا جنازہ پڑھن آیا او دس تو برلن جیل دے اندر کیوں سزاواں کھادیاں کس واسطے کھادیاں تے اکو گل لوکی آندا تیریاں تک کے اداواں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تینوں تکیا تے سونے میری عید ہو گئی میں پوچھا ڈیالے دی جیل وچ رہن والے عاشقاں اوئے ملک ممتاز حسین قادری اوئے گورنر مارنا سوکھا کم نہیں آج تے کتا مار دے یہ تے اودے پرچے بڑے اوکھے لے او تو گورنر دے سینے 27 گولیاں پار کیوں کیتیاں کیوں خود تخت دار تے پھانسی تے چڑھ گیا کیوں 60 لاکھ دے مجمع نے تیرا کے جنازہ پڑھیا کیوں انج کیتی او بھی کوئی گل کردا تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تیریاں تک کے اداواں میں مرید ہو گئی تینوں تکیا تے سونے میری عید ہو گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق کے اہل سنت شان مصطفیٰ خط لکھیا میری سرکار نے خط کی لکھیا خدا کیا محمد بن عبداللہ ایک خط دا عنوان ہے ادھی عرب دی حکومت تو للہ تے ادھی مینوں دے چھڑ ادھے دا تو نبی بن جاتا ادھے دا میں نبی بن جانا مسائل میں نے جی عثمان بھائی خط لکھیا او دا کجے منظور نہیں تے مڑ جدوں تیرا وصال ہوے لکھ کے دے جاویں تیرے تو بعد نبی بھائی ہوسا مسلمہ کذاب بے ایمان لانتی دیا اے خط پڑھ کے میرے نبی نے غصے دا اظہار کیتا تے اس سے خط دے اوتے یا دوجے خط تے لکھ کے گلیا کہ تو کذاب ہے یعنی تو جھوٹا ہے اے لکھ کے تے رکا انج بلیٹیا سرکار نے ایک غلام سی حبیب بن زید رضی اللہ تعالی عنہ او دے 12 11 بچے سن تے کھجوراں دی چھابڑی سر تے رکھ کے سارا دن کھجوراں ویچدا کھجوراں ویچدا سارا دن بو وچ بڑیا ہوئے تے حضور پیاندے نے اے ہے کوئی بھائی جڑا مسلمان کول خط لے جاسی
ਉਹ ਖਜੂਰਾਂ ਵੇਚਣ ਵਾਲਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਖਜੂਰਾਂ ਦੀ ਛਾਬੜੀ ਸਿਰ ਤੇ ਖਜੂਰ ਖਾਂਦਾ ਆਵੇ ਐਵੇਂ ਨਾ ਛਾਬੜੀ ਹੇਠਾਂ ਸੱਟਦਾ ਪਿਆ ਤਿਆਂ ਦਾ ਸੋਹਣਿਆ ਲੱਭਈ ਕਹੇ ਮੈਂ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ ਲੱਭਈ ਕਹੇ ਯਾ ਰਸੂਲਲਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਕੰਮ ਮੈਂ ਕਰਨਾ ਹੈ ਉਹ ਖਜੂਰ ਖਾਂਦਾ ਪਿਆ ਤੇ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਬੋਲਿਆ ਤੇ ਖਜੂਰ ਦੇ ਕੁਝ ਟੁਕੜੇ ਜਿਹੜੇ ਨਾ ਸ਼ਾਇਸਤਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਉਹ ਲੋਕਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਡਿੱਗ ਪਏ इश्क करदा अपनी मर्जी दे कम नए रावे खुदा इश्क करदा अपनी मर्जी दे कम नए रावे खुदा ना कुरा बेखदा जिथे जावे चुका दे बेया सिख दा सरी नए काबा ते नए करबला वे इश्क करदा अपनी मर्जी दे कम नए रावे खदा ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਪਣਾ ਘੋੜਾ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਸਵਾਰੀ ਦਿੱਤੀ ਫਰਮਾਇਆ ਦੋਵੇਂ ਸ਼ਈਆਂ ਲੈ ਤੇ ਤਿਆਰੀ ਕਰ ਪਿਛਾਂ ਹਟ ਕੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਬਾਰਾਂ ਬੱਚਿਆਂ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕੀ ਬਣਸੀ ਇਹਦਾ ਨਾਂ ਹੀ ਮੁਹੱਬਤ ਰਸੂਲ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਵਾਰੀ ਅਤਾ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਨੇ ਨੇਜ਼ਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮੁਸਲਮਾ ਖਜਾ ਆਪਣੇ ਦਰਬਾਰ ਚ ਬੈਠਾ ਸਟੇਜ ਲਗਾਇਆ ਤੇ ਅੰਜ ਆਇਆ ਨਾ ਆਸ਼ਕ ਆਈ ਸੀਨਾ ਤਾਣ ਕੇ ਉਹ ਜਿਹੜਾ ਨੇਜ਼ਾ ਉਹਦੇ ਕੋਲ ਆ ਨਾ ਉਸ ਇੰਜ ਕਰਕੇ ਜ਼ਮੀਨ ਗੋਡਾ ਇੱਕ ਮੂਧਾ ਮਾਰ ਕੇ ਆਈ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਗਿਆ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਗਿਆ ਕਿਆ ਖਾਤੀ ਮੈਨੂੰ ਸੁਣੇ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਗੱਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹ ਸੰਯੁਤਾ ਬੰਦਾ ਖੜਾ ਉਹਨਾਂ ਕੋ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਵੇ ਉਸ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ ਪੌਂਦੋ ਪਟੋਜ਼ਾ ਕਹਿੰਦੇ ਤੇ ਲਿਖਿਆ ਤੂੰ ਕਜ਼ਾਬ ਤੇ ਲਾਂਤੀ ਝੂਠਾ ਉਹ ਸਾਰਿਆਂ ਉਹਦੀਆਂ ਚੇਲੀਆਂ ਸੁਣ ਲਿਆ ਉਹਦਾ ਖੂਹ ਹੌੜੀ ਉਹਦਾ ਕਹਿੰਨਾ ਗੱਲ ਹੀ ਜਿਹਦੀ ਲਿਖੀ ਹੌੜੀ ਵਾਹ ਵਾਹ ਤੂੰ ਕਜ਼ਾਬ ਉਹਦਾ ਕਿਉਂ ਇਹ ਤੇਰੇ ਮੁਹੰਮਦ ਗਲਿਆ ਖਾਤੋ ਸਖਿਆ ਜੀ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਅੱਖਾਂ ਗਲਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਦਬ ਨਾਲ ਨਾ ਲਵੇ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਟੁੱਟ ਕਰ ਛੱਡ ਸਕਦਾ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਨੂੰ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਨੂੰ ਫੱਦੋ ਆਖੋ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਛੱਡ ਦੇਣਾ ਤੇ ਕੇ ਪਾਗਲ ਹੋ ਗਏ ਆਹ ਵਾ ਵਾ ਉਹਦਾ ਕਿਹਾ ਚਾਰ ਚ ਫੇਰੇ ਤਲਵਾਰਾਂ ਲੈ ਕੇ ਬੰਦੇ ਮੇਰੇ ਖਲੋਤੇ ਨੂੰ ਟੁੱਕ ਛੱਡ ਸਣ ਹਟ ਜਾ ਅਜੇ ਵੀ ਛੱਡ ਦੇ ਇੱਥੇ ਸਾਡਾ ਹੀ ਹੋ ਜਾ ਉਹਦਾ ਕਿ ਪਾਗਲ ਹੋ ਗਿਆ ਟੁੱਟ ਕਰਕੇ ਵੇਖ ਜੇ ਟੁੱਕਦਿਆਂ ਵਿੱਚ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਇਸ਼ਕ ਬੋਲਦਾ ਨਾ ਵਾ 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 ਲਬੈਕ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ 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 ਲਬੈਕ ਹੈਦਰ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਨੂੰ ਨਾ ਫੜ ਲਿਆ ਫੜ ਕੇ ਨਾ ਕਿਹਾ ਜਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਛੱਡ ਦੇ ਪਾਗਲ ਹੋ ਗਏ ਚਬਲ ਜਾਨ ਦੀਆ ਇੱਕ ਨੂਰਾ ਤਾਜਾ ਥੋੜੀ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਗਿਆ ਬੇਸ਼ੱਕ ਮਰਜ਼ੀਆਂ ਨਾ ਜਫੀਆਂ ਪੈਣ ਵਾਲਾ ਥੋੜੀ ਉੱਤੂ ਹੋਰ ਤੇ ਵਿੱਚੂ ਹੋਰ ਇੰਜ ਨਹੀਂ
ਜੇ ਟਿੱਕੇ ਖਾਣੇ ਤੇ ਵੱਧੂ ਹੋਰਾਂ ਲੈਣੀਆਂ ਤੇ ਮੁੜ ਕਬਰ ਚ ਹੋਰੇ ਲੈਣੇ ਨੂੰ ਤੇ ਮੁੜ ਹੋਰ ਗੱਲ ਹੋਈ ਨਾ ਉਹਦਾ ਕਿਹਾ ਮੈਂ ਸੁੱਚਾ ਗੁਲਾਮ ਹਾਂ ਨਬੀ ਦਾ ਟੋਟੇ ਵੀ ਘਰ ਛੱਡ ਜੇ ਟੋਟਿਆਂ ਵਿੱਚੋਂ ਇਸ਼ਕ ਨਾ ਬੋਲਦਾ ਰਵੇ ਤੇ ਰਵੀ ਬਿਰ ਜ਼ਾਦ ਨੂੰ ਆਸ਼ਕ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵਾ ਵਾ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਸੱਜਾ ਹੱਥ ਲਾਓ ਲਾ ਛੱਡ ਕਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਹਾਏ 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 ਵਾ ਵਾ ਅਸੀਂ ਲੱਜ ਪਾਲਾਂ ਦੇ ਲੜ ਲੱਗੇ ਹਾਂ ਤੂੰ ਬੇਲ ਲੱਜਿਆਂ ਦੇ ਲੜ ਥੋੜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇਹ ਕਿਹੜਾ ਕੰਮ ਹੈ ਲਾ ਲਾ ਐਂ ਜਬੀ ਬਿਰ ਜ਼ਾਦ ਦਾ ਸੱਜਾ ਹੱਥ ਲਾ ਛੱਡਿਆ ਹਾਏ ਹਾਏ ਸੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਬਸ ਮਦੀਨੇ ਵੱਲ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੋ ਕਿਆ ਮੇਰੀ ਜਾਨ ਵੀ ਹਾਜ਼ਰ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਤੋ ਕਿਆ ਮੇਰੀ ਜਾਨ ਵੀ ਹਾਜ਼ਰ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ये तन भी तुम्हारा है ये मन भी तुम्हारा यार ਉਹਨਾਂ ਕਹੇ ਤਾਂ ਦੂਜਾ ਹੱਥ ਲਾ ਦਿਓ ਇਨਕਾਰ ਕਰੋ ਅਜੇ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਛੱਡ ਦੋ ਨਾ ਕਿ ਨਹੀਂ ਇਹ ਨਹੀਂ ਛੁੱਟਦਾ ਦੂਜਾ ਹੱਥ ਵੀ ਲਾ ਦਿਓ ਉਹਨਾਂ ਕਹੇ ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਕਹੇ ਉਹਨਾਂ ਕਹੇ ਦੋਵੇਂ ਲੱਤਾਂ ਵੀ ਲਾ ਦਿਓ ਲੱਤਾਂ ਵੀ ਲਾ ਦਿਓ ਦੋਵੇਂ ਗੋਡੇ ਗਿੱਟੇ ਵੀ ਲਾ ਦਿੱਤੇ ਕਿ ਅਜੇ ਵੀ ਛੱਡ ਉਹਦਾ ਕਿ ਝੱਲੇ ਹੋ ਗਏ ਹੋ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਮੋੜੋ ਮਾਰਾਂ ਖਾਂ ਕੇ ਤੇ ਪੱਕਦਾ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ ਜਿਹੜਾ ਇਹਦਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਮੋੜੋ ਦੀ ਜਾਨ ਜਾਂਦੀ ਤੇ ਜਾਵੇ ਮੋੜ ਮੁਹੰਮਦ ਵੱਲੋਂ ਮੁੱਖ ਨਹੀਂ ਮੋੜਦਾ ਇਸ਼ਕ ਲੱਗਾ ਸੀ ਖੇਡਾ ਥੱਕੇ ਬੈਠੇ ਹੋ ਨਾ ਇਸ ਵਾਸਤੇ ਵਾਹ ਵਾਹ ਇਸ਼ਕ ਲੱਗਾ ਖੇਡ ਦਿਲੋਂ ਮੈਂ ਤਾਂ ਖੇਡਦੇ ਆਉ ਭੁੱਲ ਗਈਆਂ ਕੱਜਲ ਪਾਇਆ ਸੀ ਯਾਰ ਦੇ ਉਹ ਵੇਖਣੇ ਵੇਖਦੇ ਵੇਖਦਿਆਂ ਖਿਲ ਗਈਆ ਐਸੀ ਨਜ਼ਰ ਪ੍ਰੇਮ ਦੀ ਪਈ ਸੋਹਣੇ ਮੈਂ ਤਾਂ ਵੇਖਦੇ ਵੇਖਦਿਆਂ ਡੁੱਲ ਗਈਆਂ ਹੈ ਦਰਸ਼ਾ ਦੇ ਕੱਲੀ ਨਹੀਂ ਰੁੱਲੀ ਇੱਥੇ ਕਈ ਰਲਦੀਆਂ ਰਲ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਕੇ ਗੁਲਾਮ ਹੈ ਰਸੂਲ ਕੇ ਗੁਲਾਮ ਹੈ ਮੌਤ ਵੀ ਕਬੂਲ ਹੈ ਮੌਤ ਵੀ ਕਬੂਲ ਹੈ ਤੋ ਜ਼ਿੰਦਗੀ ਫਜ਼ੂਲ ਹੈ ਵਕਤ ਜ਼ਿੰਦਗੀ ਫਜ਼ੂਲ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਅਬੀ ਬਿਨ ਜ਼ੈਦ ਦੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਲਾ ਦਿੱਤੇ ਗਏ ਦੋਵੇਂ ਗਿੱਟ ਗੁੱਟੇ ਵੀ ਲਾ ਦਿੱਤੇ ਗਏ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਨੂੰ ਮੁਸਲਮਾ ਕਦਾਵ ਨੇ ਆਖਿਆ ਜੇ ਵੀ ਵੇਲੇ ਛੱਡ ਦੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਯਾਰੀ ਛੱਡ ਦੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਲੱਜ ਪਾਲ ਪ੍ਰੀਤ ਨੂੰ ਉਹ ਤੋੜ ਦੇ ਲਈ ਜਿੱਦੀ ਮਾਂ ਫੜ ਲੈਣ ਲੋ ਛੋੜ ਦੇ ਨਹੀਂ ਏਦਾਂ ਲੱਗੀਆਂ ਤੋੜ ਨਿਭਾ ਦੇ ਰਾਵਾਂ ਵਿੱਚ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਏ ਛੋੜ ਦੇ ਲਈ ਹਬੀਬ ਬਿਨ ਜ਼ੈਦ ਨੂੰ ਮੁਸਲਮਾਂ ਕਦਾ ਬੇਈਮਾਨ ਨੇ ਤਲਵਾਰ ਦਾ ਵਾਰ ਕਰਾਇਆ ਗਰਦਨ ਉਤਾਰ ਦਿੱਤੀ ਏ ਮੇਰਾ ਨਬੀ ਮਦੀਨੇ ਬੈਠਾ ਅੱਖਾਂ ਚਾਂ ਸੁਆ ਗਏ
سونے اب کی گل بنیے فرمایا میرا عاشق حبیب بن زید میرے نات شہید ہو گیا ہے میرے نات قربان ہو گیا ہے پر اسی او دے زمانا اجل سانے نات جان باری گے اسا جنت عطا کر چھوڑ سبحان اللہ واہ واہ عشق ہے حضرت اے حضور دی محبت اللہ اکبر جس خوب نال جس لہر چ لاپا صاحب پڑھ اللہ اکبر اللہ اکبر حضور سب جانتے ہیں حضور سب جانتے ہیں سونے جس جس جتھے ڈیوٹی لائیے اللہ اکبر علامہ صاحب جس وجہ تے پڑھ لے خدا دی قسم حضور دے دیوار میں بیٹھے اللہ قبول کرے ساڈیاں حاضریاں در مصطفیٰ تے قبول کرے آمین حبیب مل زیاد نو جدوں شہید کیتا نا تھون لا چھڈی تے میرا نبی مدینے چ بیٹھا سر جھکا کے اکھاں چنسو صحابہ پوچھا سنے خیر ہے فرمائے میرے عاشق نو شہید کر دتا گیا ہے جڑا نبی اپنے غلاماں دی شہادت دی خبر دے سکدا ہے میرے نبی نو پتہ ہے میرا غلام کتھے بہ کے میری ذات تے درود و سلام پڑھدا ہے اس نبی نو یہ بھی پتہ ہے کہ شبیر حسین ارشد علی حاجی نذیر حاجی زبیر جہانگیر عمر دراز مرتضی جنہیں میرے سرکار دی محفل کرائی ہے میرے نبی نو پتہ ہے میرے غلام کتھے بہ کے میرا ذکر پہ کر دے مینوں ایک فرمائش ہوئی ہے بار بار فرمائش ہوئی ہے ڈولی دی ماسٹر ساؤنڈ والے بھی بڑی محبت نال فرمائش کرتے ہوں نا کی نا ہے بچے کا علی حسن تے عاشق حسین مار نکل گیا تلک گیا کدو نیدرا ہونا تو لے آیا سہنگیا ہونا جا دیر رات کا کام جو جدا ہوا وہ بڑی فرمائش ہوں تے ارشد بھی آدھے ہاں میرے کان نے جدو ٹائم لیا سو دو میری ریج ڈولی دی ہے پر آج تو میں ڈولا سنا چڑیا آج تو شائستہ خان جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا ایو میں تو 9 بجے ٹائم دتا ہے ہوندا تے 11 بجے تائیں 2 گھنٹے سنو وا چا سندی ہن بس میں ڈولی سناواں تے جے فرمائش کریے مڑی نام نو دیوی دا پر ہن تے تہاڈی کفیت ہی ہوئی پئی ہے میتھوں لے جاؤ ٹر جانا ہے او لوکو ٹر جانا ہے تماشے والڑ لے ہمیں بھریا بھرایا ہو رہ جانا ہے جانا ہے لوکو ٹر جانا ہے تماشے والڑ لے ہمیں لبریا بھرایا ہو رہ جانا ہے سمیع اللہ حسن علی ٹر گیا آج میلا لگیا ہویا ہے میلا لاون والے کوئی نہیں میلا لگا ہویا ہے ٹر جانا ہے تماشے والڑ لے ہاں میلا بھریا بھرایا ہو رہ جان تو بل بلا ایک پانی دا ہاں میرے ویندیاں او ڈھہ جان کتے جل جا تے کتے ڈولے نے کتے گڈیاں تے کتے پٹولے
ڈولی والیاں ڈولی نو لے جانا ڈولی والیاں ڈولی نو لے جانا ہمیڑ بیٹھا بٹھایا ہو رہ جانا میں میرے ویروس ڈولی دی گل پیا کرنا وا جڑی سمیع اللہ تے حسن علی دی ڈولی جا کے قبرستان پڑائی ہے جڑے ویراں کولوں جدا ہو گئے ماپیاں کولوں جدا ہو گئے میں اس ڈولی دی گل پیا کرنا وا جڑی بھراواں کولوں بھراں کھیڈ دیندی ہے بڈڑے پیو کولوں جوان پتر نہ کھیڈ دیندی ہے بھرا بھراواں کولوں لٹ کے لے جاندی ہے بھراواں نوں بھرا جوان بھراواں دیاں مائتاں نوں کندا دے کے اس ڈولی نوں قبرستان چھڈ کے آوندے نے پھر جدوں اوکھا ویڑا آوے بھرا یاد آوندے یارو میں اس ڈولی دی گل پیا کرنا وا جڑی بھرا اپنے کندیاں تے چا کے بھرا دی ڈولی قبرستان لے جاندا اے بڑا آخری واری ہو جاندا اے لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو تو یاد کرے سے تے روسے عمر ساری لے او یار حوالے رب دے تے ملے سی چار دناں دے اس دن عید مبارک گوسی جس دن پھر ملاں گے مٹی دا تو مٹی ہونا کادی بلے بلے اج مٹی دے اتنے بندیا کل مٹی دے تھلے ٹر جانا ہے تماشے ہوئے والن لے ہمیلا بھریا بھرایا قبرستان میں باہر لکھیا سی پٹی تے لکھیا سی بورڈ تے باہر لکھیا سی ماسٹر بشیر صاحب منزل تو تیری یہی ہے بس زندگی گزر گئی آتے آتے کیا ملا تجھے اپنوں سے اپنوں نے ہی دفنا دیا تجھے جاتے جاتے لے او یار حوالے رب دے تے لمی پئی ہے جدائی لوگ تے سارے چائی وسدے ساڈی اجڑی کل خدائی لپی بکی مٹی پوندے کردے ڈھیر اچھیرا پڑ دعا گھراں نوں آندے پرت نہیں پوندے پھیرا میرے ویرو لاجپال سخی حسین دا نوکر بن کے تے نماز نہ چھڈی کرو انہاں دا نام استعمال کرنے ہاں تے حسین دے نام نوں ڈاکو بن کے لٹدے ہاں پئے شراب بھی پیتی جاندے ہو حسین حسین بھی کری جاندے ہو حسین دا پورا بستہ گھر شراب اجاڑے ہے کربلا وچ جتنے بھی تیر مارے گئے ان شراب پی کے علی اصغر دے حلق وچ تیر دا نشانہ آ کے بجیا ہے ہرمل بے ایمان نے ماریا ہے تو اتنا شراب نال پیار کرنے نماز تو نفرت کرنے یزید دی تے حسین پاک دی جنگ آئی او آندا شراب پیو حسین آندا اسا نہیں پین دینی او آندا نماز چھڑ دیو کچھ نے رکھیا یا حسین آندا نماز ہی ساڈی میراج ہے سچے حسینی بنو سچے حضور دے غلام بنو تے گل بن جائے گی لپی بکی مٹی پوندے کردے ڈھیر اچھیرا پڑ دعا گھراں نوں آندے تے پرتنی پوندے پھیرا یار زندہ صحبت باقی زندگی رہی تے انشاءاللہ پھر کدی حضور دا ذکر کر سائیں تے لبیک یا رسول اللہ دا نعرہ مار دیاں یا جدوں 2018 دا الیکشن ہوئے پرچی ہاتھ وچ کلی تے ٹنگی ہوئے تے اُتے لکھیا ہوئے لبیک یا رسول اللہ سونیا اسا سولنگ تے نالیاں واسطے کوئی نوں ووٹ دیو اسی اے چاہنے ہاں
سونے ہاں تیرے دین نو ڈاکو لٹ دے پئے تیری ختم نبوت نو ڈاکو لٹ کے کھا گئے سونے ہاں سی تیرے ناں تے اپرچی مصطفیٰ دے ناں تے لبیک یا رسول اللہ دے ناں تے اپرچی لئی جانے ہاں سونے ہاں مدینے دے تاج دارا اور تے سب کچھ کر نہ سکدے اپرچی تیرے ناں تے اتکی اساں قربان کر چھوڑے انشاءاللہ لذیذ اللہ اکبر میرے جھنگ دے پیر ارپن سلطان سخی سلطان بگو رحمت اللہ علیہ اے پترا جی میں 20,000 لے آ ہوندا نا یا جتے ہن دیکھ کے آیا 15 اے پترا اللہ دے حکم تے موڑے 15 منٹ ہی پڑھنا یا ادھا گھنٹہ سہی گن کے ٹلیاں لکھ دینا وے چلو جی بس ہو گیا ٹائم تے اسی الحمدللہ حضور دے عاشقا تے سا انشاءاللہ لذی 3 گھنٹے بھی کو سنن والا ہوے سہی تھکیڑا جیڑا بھی حسین دے نوکر بن کے 3 گھنٹے بھی پڑ جاندے12 مارچ نو انشاءاللہ لذیذ بندے ٹائم لینا ہے تے آپ ساجد سیالوی صاحب بھٹو کلونی جی کی نا ہے سپیریل کالج کالج تو نو یاد رہنا مسجد تے اک بھی نہیں نا یاد بکیڑی کتھے ہے سپیریل کالج دے نال ہونی ہے محفل تے آپ صاحب دے کول انشاءاللہ سپڑھنا آ کے 12 مارچ نو دن دا ٹائم ہونا پیشی والے انشاءاللہ لذیذ 3 ایک بجے آندے دعا مانگ لینی تے سارے اویا اوتھے انشاءاللہ مڑا زور دا ذکر کرساں اللہ کو اکبر میرے جھنگ دے پیر ارپن سلطان سخی سلطان بگ رحمت اللہ علیہ تے پیر فرماتے نے تسبیح پیری پر دل نہ پھریا کی لینا تسبیح اے پھڑے کے بلا سکھیا کی لڑا علم لو ہے پڑھ کے چلے کٹے پر کچھ نہیں کھٹیا کی لڑا چلیا ہے بڑی جمے دل باہو ہمیں لال ہوڑی کڑ کڑ کے لم پڑیا پر ید بلا سکھیا کی لینا علم لو پڑھ کے اللہ سونے تو سانے ٹکر بھی دینا ہے تو سانو عزت بھی دینا ہے تو کھلا رزق بھی دینا ہے اسی مڑ بھی تیری مسجد دے نیڑے نہیں جاندے یا اللہ سانو مسجد آباد کر دی توفیق یا اللہ سانو قرآن پاک نال حسین نال پیار کرن دی توفیق عطا حضور دے سچے صحابہ دی عزتاں تے محبت اپنے دلاں وچ وساں دی توفیق عطا تاجدار صداقت حضرت سیدنا ابوبکر صدیق دی محبت نو سمجھن دی توفیق عطا فرما یا اللہ میرے امیراں نے جڑی اتنی سونی بزم کرائی ہے یا اللہ اپنے حبیب دا صدقہ اس محفل پاک نو اپنی کاری بار وچ قبول فرما آج زبیر شبیر حسین جانگیر عمر دراز تے مرتضیٰ تقی حسن تے شاہد یوسف بلال اور جتنے بھی ہے
میرے ویرہ نے اہتمام کیتا ہے بھائی ارشد علی نے سانو سدیا اپنے حبیب دے صدقہ یا اللہ پاک سب دی حاضری قبول فرما یا اللہ جڑے میرے ویر میرے انتظار وچ دو تین گھنٹے تو راجہ علی شیر وہ تقریباً پرسوں کے اس رابطے چاہ کے قاری صاحب تسی میں تھوڑی تقریر سننی ہے وہ بچہ بھی دو ڈھائی گھنٹے تو تحصیل چوک وچ کھلوتا ہے انتظار کرتا رہا یا اللہ پاک جڑے جڑے بھی ساڈے انتظار وچ رہے حضور دے بدن دا صدقہ یا اللہ پاک انہاں ویرہ دی حاضری قبول فرما یا اللہ نبی پاک دے نالائن دا صدقہ میرے ویرہ تے اپنا خاص فضل تے کرم فرما میرا ویر ماسٹر بشیر ساؤنڈ والے تے کرم فرما اس بچے لئی حسن تے کرم فرما ایڈا سنے کم ویڈیو دے کردا یا اللہ پاک حضور دے دین دی خدمت میں بچا کردا علم اس جیل میں مجبر کرتا تھا فرما بھائی ارشد علی تے کرم فرما جڑے جڑے وی یا اللہ بچے امتحان دے کے بیٹھے یا اللہ او اس امید وچ نے کہ یا اللہ سانو خوشخبری سنا پاس ہو گئے کچھ پیپر تے یا اللہ جی لکھیا انہاں تے کچھ کر چھڈے پروردگار پروردگار انہاں تے کرم فرما آپ ساجد سیالوی صاحب نے اللہ پتر دیتا ہے تو اس پتر دی خوشی ہے اے محفل پہ کر دیں یا اللہ اپنے حبیب دے صدقہ اس بچے نو زندگی دراز عطا فرما تندرستی تے صحت عطا فرما میرے ویر شبیر حسین تے زبیر علی تے جہانگیر انہاں تے اپنا خاص کرم تے فضل فرما ساڈے سارے تے کرم فرما جڑے ویراں نے ایڈا سونا سانوں پتر کھوایا یا اللہ پاک انہاں نوں ہور ٹکر عطا فرما یا اللہ جڑے بے اولاد بیٹھے زندگی والی اولاد عطا فرما جڑے مقروض بیٹھے کر دے عطا فرما یا اللہ اپنے حبیب دے صدقہ ساڈے رزق دی برکت عطا فرما الہی سما کن مشکلات فیل محمد علیہ السلام تیرا لمبا سفر مسافرہ تو کلے پونا ہے راہ تینو دیس نکالا دے من گے تیرے نال مل پین پیرا یا اللہ پاک پروفیسر سلیم اختر صاحب آج دنیا تو پردہ کر گئے آج قبر وچ پہلی رات ہے ایڈی سونی بزم دے صدقے یا اللہ پاک پروفیسر صاحب عاشق رسول بندے انہاں دی قبر سونے نبی دے نور دا سونا چانن نصیب فرما آمین قبر دی منزل آسان فرما ایک مائی راتی میرے رشتہ داراں چ راتی میں گھر میں پڑن گیا راتی میری 3:30 بجے میں تو ویلے ہو تے مینوں آندی ہے پتر تو سو جا تو تھکا یا بڑا تو سویرے پھر پڑھنا جا کے تے آ چاہ میں تینوں دینی ہاں تے پی لا او چاہ میں مائی دے ہتھوں پیتی رشتے دار چاہیے ساڈی لاہور درو گیا وہ چاہ پی کے میں لیٹیا ہی ہاں تو ڈھائی کا ٹائم ہوا تو میں اٹھایا انہیں قاری صاحب میں ڈر گیا میں خیر ہو گیا اٹھیا کہ وہ مائی اللہ نے پیاری رات محفل سن کے تو مینو چاہ پیوائی ایڈی محبت نال سارے جیاں چستیاں کھیڑ دیا اج میں وہ جنازہ 5:30 پڑھا کے لاہور نکلیا اللہ پاک اس اماں جی دی قبر چ اج پہلی رات ہے حضور دے نالین دا صدقہ بہو نے ایک بی بی یا اللہ پاک اپنے حبیب دے صدقے دی قبر نوں منور فرما او دی قبر سونے نبی دے نور دا چاند نصیب فرما اس گھر دے جتنے افراد جڑ گئے یا اللہ پاک انہاں دی بخشش اور مغفرت فرما مرحوم سمیع اللہ اور حسن علی نوں ثواب شامل فرما انہاں دی قبراں نوں منور فرما نبی پاک دی شفاعت نصیب فرما صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد و علی وصحبہ اجمعین سارے نوں سلام اللہ اکبر حضور سب جانتے ہیں حضور سب جانتے ہیں سونے جیس جیس دی کتے ڈیوٹی لائیے اللہ اکبر علامہ صاحب جیس وجہ دیکھ پڑھ لائے خدا دی قسم حضور دے دیوار میں بیٹھے اللہ قبول کرے ساڈیاں حاضریاں در مصطفیٰ تے قبول کرے آمین حبیب مل زیاد نو جدو شہید کیتا نا تھوں لا چھڈی میرا نبی مدینے چ بیٹھا سر جھکا کے اکھا چنسو صاحب پوچھا سنے خیر ہے فرمایا میرے عاشق نو شہید کر دیتا گیا ہے جڑا نبی اپنے غلاماں دی شہادت دی خبر دے سکدا ہے میرے نبی نو پتہ ہے میرا غلام کتھے بہ کے میری ذات تے درود و سلام پڑھدا ہے اس نبی نو اے وی پتہ ہے کہ شبیر حسین تے ارشد علی تے حاجی نذیر حاجی زبیر تے جہانگیر عمر دراز تے مرتضیٰ جنہیں میرے سرکار دی محفل کرائی ہے میرے نبی نے پتہ میرے غلام کتھے بہ کے میرا ذکر پہ کر دے مینوں ایک فرمائش ہوئی ہے بار بار فرمائش ہوئی ہے ڈولی دی ماسٹر ساؤنڈ والے بھی بڑی محبت نال فرمائش کرتے ہوں نا کی نا ہے بچے کا اپنے علی حسن تے عاشق حسین مار نکل گیا تلک گیا کہ نیندرا ہونا سو لیا سہ گیا ہونا جا دیر رات کام جو جدہ ہوا ਉਹਦੀ ਬੜੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਅਤੇ ਅਰਸ਼ਦ ਵੀ ਆਉਂਦਿਆਂ ਮੇਰੇ ਕੰਨ ਨੇ ਜਦੋਂ ਟਾਈਮ ਲਿਆ ਸੋ ਉਦੋਂ ਮੇਰੀ ਰੀਝ ਡੋਲੀ ਦੀ ਇਹ ਪਰ ਅੱਜ ਤਾਂ ਮੈਂ ਡੋਲਾ ਸੁਣਾ ਛੱਡਿਆ ਅੱਜ ਤਾਂ ਸ਼ਾਇਸਤਾ ਖਾਨ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ ਉਹਦਾ ਕਿ ਇਸ਼ਕ ਕਰਦਾ ਹੈ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਕੰਮ ਨਾ ਇਹ ਰਾਹ ਵੇਖਦਾ ਨਾ ਖੁਰਾ ਜਿੱਥੇ ਚਾਵੇ ਝੁਕਾ ਦੇਵੇ ਆਸ਼ਕ ਦਾ ਸਰ ਨਾ ਇਹ ਕਾਬਾ ਤੇ ਨਾ ਕਰਬਲਾ ਵੇਖਦਾ ਇਹੋ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ 9 ਵਜੇ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਹੈ ਹੁੰਦਾ ਤੇ 11 ਵਜੇ ਤਾਈਂ ਦੋ ਹੀ ਘੰਟੇ ਸੁਣੋ ਵਾ ਚੱਸ ਹੁੰਦੀ
ਹੁਣ ਬਸ ਮੈਂ ਡੋਲੀ ਸੁਣਾਵਾਂ ਤੇ ਜਦੋਂ ਫਰਮਾਇਸ਼ ਕਰੀਏ ਮੁੜੀ ਨਾਮ ਵੀ ਦੇਵੀ ਦਾ ਹੁੰਦਾ ਪਰ ਹੁਣ ਤੇ ਤੁਹਾਡੀ ਕਫੀਅਤ ਹੀ ਹੋਈ ਪਈ ਹੈ ਮੈਥੋਂ ਲੈ ਜਾਓ ਹਾਂ ਟੁਰ ਜਾਣਾ ਹੈ ਓ ਲੋਕੋ ਟੁਰ ਜਾਣਾ ਹੈ ਤਮਾਸ਼ੇ ਬਾਲੜ ਲੈ ਆ ਮੇਲਾ ਭਰਿਆ ਭਰਾਇਆ ਹੋ ਰਹਿ ਜਾਣੇ ਟੁਰ ਜਾਣਾ ਹੈ ਹੋ ਲੋਕੋ ਟੁਰ ਜਾਣਾ ਹੈ ਤਮਾਸ਼ੇ ਬਾਲੜ ਲੈ ਆ ਮੇਲਾ ਭਰਿਆ ਭਰਾਇਆ ਹੋ ਰਹਿ ਜਾਣੇ ਸਮੀਉੱਲਾ ਹਸਨ ਅਲੀ ਤੁਰ ਗਿਆ ਅੱਜ ਮੇਲਾ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਏ ਮੇਲਾ ਲਾਉਣ ਵਾਲੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਲਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਏ ਤੁਰ ਜਾਣਾ ਏ ਤਮਾਸ਼ੇ ਵਾਲੜ ਲੈ ਆ ਮੇਲਾ ਭਰਿਆ ਭਰਾਇਆ ਹੋ ਰਹਿ ਜਾਣੇ ਤੋਤਾ ਬੁੱਲ ਬੁਲਾ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਹਾ ਮੇਰੇ ਵੇਂਦਿਆਂ ਹੋ ਢਹਿ ਜਾਣੇ ਕਿਤੇ ਚਲ ਜਾ ਤੇ ਕਿਤੇ ਡੋਲੇ ਨੇ ਕਿਤੇ ਗੁੱਡੀਆਂ ਤੇ ਕਿਤੇ ਪਟੋਲੇ ਨੇ ਡੋਲੀ ਵਾਲਿਆਂ ਡੋਲੀ ਨੂੰ ਲੈ ਜਾਣਾ ਡੋਲੀ ਵਾਲਿਆਂ ਡੋਲੀ ਨੂੰ ਲੈ ਜਾਣਾ ਮੇਲ ਬੈਠਾ ਬਿਠਾਇਆ ਹੋ ਰਹਿ ਜਾਣਾ ਮੈਂ ਮੇਰੇ ਵੀਰੋ ਉਸ ਡੋਲੀ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ ਜਿਹੜੀ ਸਮੀਉੱਲਾ ਤੇ ਹਸਨ ਅਲੀ ਦੀ ਡੋਲੀ ਜਾ ਕੇ ਕਬਰਸਤਾਨ ਫੜਾਈਏ ਜਿਹੜੇ ਵੀਰਾਂ ਕੋਲੋਂ ਜੁਦਾ ਹੋ ਗਏ ਮਾਪਿਆਂ ਕੋਲੋਂ ਜੁਦਾ ਹੋ ਗਏ ਉਸ ਡੋਲੀ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ ਜਿਹੜੀ ਫਿਰਾਵਾਂ ਕੋਲੋਂ ਫਿਰਾ ਨ ਖੇਡ ਦਿੰਦੀ ਏ ਬੁੱਢੜੇ ਪਿਓ ਕੋਲੋਂ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਨ ਖੇਡ ਦਿੰਦੀ ਏ ਫਿਰਾ ਫਿਰਾਵਾਂ ਕੋਲੋਂ ਲੁੱਟ ਕੇ ਲੈ ਜਾਂਦੀ ਏ ਫਿਰਾਵਾਂ ਨੂੰ ਫਿਰਾ ਜਵਾਨ ਫਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਮਾਈਤਾਂ ਨੂੰ ਕੰਧਾ ਦੇ ਕੇ ਉਸ ਡੋਲੀ ਨੂੰ ਕਬਰਸਤਾਨ ਛੱਡ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਫਿਰ ਜਦੋਂ ਔਖਾ ਵੇਲਾ ਆਵੇ ਫਿਰਾ ਯਾਦ ਆਉਂਦੇ ਯਾਰੋ ਮੈਂ ਉਸ ਡੋਲੀ ਦੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ ਜਿਹੜੀ ਫਿਰਾ ਆਪਣੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਚਾ ਕੇ ਫਿਰਾ ਦੀ ਡੋਲੀ ਕਬਰਸਤਾਨ ਲੈ ਜਾਂਦਾ ਏ ਮੁੜ ਆਖਰੀ ਵਾਰੀ ਹੋਈ ਜਾਂਦਾ ਏ ਲੈਓ ਯਾਰ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਤੇ ਮਿਲ ਲੈ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਇਸ ਮਿਲਦੇ ਨੂੰ ਤੂੰ ਯਾਦ ਕਰਿਆ ਸੇ ਤੇ ਰੋਸੇ ਉਮਰਾਂ ਸਾਰੀ ਲਾਇਓ ਯਾਰ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਤੇ ਮੇਲੇ ਸੀ ਚਾਰ ਦਿਨਾਂ ਦੇ ਉਸ ਦਿਨ ਈਦ ਮੁਬਾਰਕ ਗੋਸੀ ਜਿਸ ਦਿਨ ਫੇਰ ਮਿਲਾਂਗੇ ਮਿੱਟੀ ਦਾ ਤੂੰ ਮਿੱਟੀ ਹੋਣਾ ਕਾਦੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਅੱਜ ਮਿੱਟੀ ਦੇ ਉੱਤੇ ਬੰਦਿਆ ਕੱਲ ਮਿੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਟੁਰ ਜਾਣਾ ਏ ਤਮਾਸ਼ੇ ਹੋਏ ਬਾਲਣ ਲੈ ਹਾ ਮੇਲਾ ਭਰਿਆ ਭਰਾਇਆ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਬਾਹਰ ਲਿਖਿਆ ਸੀ ਪੱਟੀ ਤੇ ਲਿਖਿਆ ਸੀ ਬੋਰਡ ਤੇ ਬਾਹਰ ਲਿਖਿਆ ਸੀ ਮਾਸਟਰ ਬਸ਼ੀਰ ਸਾਹਿਬ
منزل تو تیری یہی ہے بس زندگی گزر گئی آتے آتے کیا ملا تجھے اپنوں سے اپنوں نے ہی دفنا دیا تجھے جاتے جاتے لے یار حوالے رب دے تے لمی پئی جدائی لوگ تسارے چائی بستے ساڈی اجڑی کل خدائی لپی بکی مٹی پوندے کر دے ڈھیر اچھیرا پڑ دعا گھرانو یوندے پرتنی پوندے پیرا میرے ویرو لاجپال سخی حسین دا نوکر بن کے تنی ماد نہ چھڑی کرو انہ دا نا استعمال کرنے ہاں حسین دے نا نو ڈاکو بن کے لٹ دے ہاں پہ شراب بھی پیتی جاندے ہو حسین حسین بھی کری جاندے ہو حسین دا پورا بستہ گھر شراب اجاڑے آئے کربلا وچ جتنے بھی تیر مارے گئے شراب پی کے علی اصغر دے حلق وچ تیر دا نشان آ کے بجے آئے حرمل بھی مان میں مارے آئے تو اتنا شراب نال پیار کرنے نماز تو نفرت کرنے یزید دی تے حسین پاک دی جنگ آئی او آندا شراب پیو حسین آندا سا نہیں پین دینی او آندا نماز چھڑ دیو کچھ نے رکھے آیا حسین آندا نماز ہی ساڈی میراج ہے سچے حسینی بنو سچے حضور دے غلام بنو تے گل بن جائے گی لپی بکی مٹی پوندے کر دے ڈھیر اچھیرا پڑھ دعا گھراں نوں آندے تے پرتنی پوندے پھیرا یار زندہ صحبت باقی زندگی رہی تے انشاءاللہ پھر کدی حضور دا ذکر کر سائیں تے لبیک یا رسول اللہ دا نعرہ مار دیاں یا جدوں 2018 دا الیکشن ہوئے تے پرچی ہاتھ وچ کلی تے ٹنگی ہوئے تے اُتے لکھیا ہوئے لبیک یا رسول اللہ سونیا اساں سولنگ تے نالیاں واسطے کوئی نو ووٹ دیو اسی یہ چاہنے ہاں سونیا تیرے دین نو ڈاکو لٹ دے پئے تیری ختم نبوت نو ڈاکو لٹ کے کھا گئے سونے آسی تیرے ناں تے اپرچی مصطفیٰ دے ناں تے لبیک یا رسول اللہ دے ناں تے اپرچی لئی جانے ہو سونے آ مدینے دے تاجدارا اور تے سن کچھ کرنا ہے سکدے اپرچی تیرے ناں تے اج کے سن قربان کر چھوڑے انشاءاللہ لدی اے نہیں ویکھ اجی او رنگ ہے سبحان اللہ اجی او رنگ ہے اللہ گوان میرے جھانگ دے پیر آرپن سلطان سخی سلطان باگ رحمت اللہ علیہ اے پتراج میں بھی ادار لے آئے ہوں دا نا یا جیدے ہون دیکھ کے آئے ہیں پندرہ اے پتراج اللہ دے حکومت موڑے 15 منٹی پڑینا یدہ گھنٹہ سایا گھن کے ٹلیاں لکھ دینا چلو جی باس موگ گیا ٹھائم پیاسی الحمدللہ دور دے آشگا تا سا انشاءاللہ لدی ترائے گھنٹے بھی کو سننا نہ ہوئے سای تھکیڑا جیڈا بھی حسین دے نوکر بان کے ترائے گھنٹے بھی پڑ جانے ہوئے بارہ مارچ میں انشاءاللہ لذیذ آئے بندے ٹائم لینا آئے ہیں کہ آپ ساجد سیالوی صاحب بھٹو کلونی جی کی نہ آئے سپیریل کالج یہ کالج تو انہوں یاد رہنا ہے مسجد تے ایک بھی نہیں نہ یاد بکیڑی کتے آئے سپیریل کالج دے نال ہونی ہے محفل تے آپ صاحب دے کھول انشاءاللہ سا پڑھنا ہے آکے بارہ مارچ نو دن دا ٹائم ہونا ہے پیش یہ لے انشاءاللہ لذیذ ترائے ایک وجہ آن دن دعا مانگ لینی سارے ویائے اوتھے انشاءاللہ مڑا زور دا ذکر کر سائیں اللہ کو اکبر میرے جھنگ دے پیر فرما دے نے تسبیح پیری پر دل نہ پھریا کی لینا تسبیح اے پھڑے کے بلا سکھیا کی لینا علم نو پڑھ کے چل کٹے پر کچھ نہیں کھٹیا کی لینا چلیا بڑ کے جاگ بنا دودھ جمے دل باہو ہمیں لال ہوڑی کڑ کڑ کے
ਬਲਾ ਸਿੱਖਿਆ ਕੀ ਲੈਣਾ ਇਲਮ ਨੂੰ ਪੜ ਕੇ ਲੰਗਰ ਵੀ ਖਾ ਕੇ ਜਾਣੇ ਤੇ ਜੁੱਤੀ ਵੀ ਆਪੋ ਆਪਣੀ ਪਾ ਕੇ ਜਾਣੇ ਸੁਨੇਹਾ ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਲੈ ਲਿਓ ਹਾਂ ਪਿੱਛੇ ਮੋੜ ਅਗਲੇ ਨੇ ਮੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਤੇ ਮੇਰੀ ਕੁਛ ਆ ਕਰ ਦਿੱਤੋ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੀਨ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਵਿੱਚ ਚੱਕਰ ਦਾ ਇਲਮ ਜੀਵਨ ਵਿੱਚ ਬਰਕਤਾਂ ਦਾ ਫਰਮਾ ਭਾਈ ਅਰਸ਼ਦ ਅਲੀ ਤੇ ਕਰਮ ਫਰਮਾ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਵੀ ਯਾ ਅੱਲਾ ਬੱਚੇ ਇਮਤਿਹਾਨ ਦੇ ਕੇ ਬੈਠੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਉਹ ਇਸ ਉਮੀਦ ਵਿੱਚ ਨੇ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾ ਪਾਸ ਹੋ ਗਈ ਕੁਝ ਪੇਪਰ ਤੋਂ ਯਾ ਅੱਲਾ ਜੇ ਲਿਖਿਆ ਉਹਨੇ ਤੇ ਕੁਝ ਕਰ ਛੱਡੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਇਹਨਾਂ ਦੇ ਤੇ ਕਰਮ ਫਰਮਾ ਆਪੇ ਸਾਜਦ ਸਿਆਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਤੇ ਉਸ ਪੁੱਤਰ ਦੀ ਖੁਸ਼ੀ ਵਿੱਚ ਇਹ ਮਹਿਫਲ ਤੇ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਬੀਬ ਦਾ ਸਦਕਾ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਅਤਾ ਫਰਮਾ ਤੰਦਰੁਸਤੀ ਤੇ ਸਿਹਤ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਵੀਰ ਸ਼ਬੀਰ ਹੁਸੈਨ ਤੇ ਜ਼ੁਬੈਰ ਅਲੀ ਤੇ ਜਹਾਂਗੀਰ ਇਹਨਾਂ ਤੇ ਆਪਣਾ ਖਾਸ ਕਰਮ ਤੇ ਫਜ਼ਲ ਫਰਮਾ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੇ ਕਰਮ ਫਰਮਾ ਜਿਹੜੀਆਂ ਵੀਰਾਂ ਨੇ ਐਡਾ ਸੋਹਣਾ ਸਾਨੂੰ ਪੁੱਤਰ ਖਵਾਇਆ ਯਾ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋਰ ਟੁੱਕਰ ਅਤਾ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਬੇ ਔਲਾਦ ਬੈਠੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਲੀ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ ਜਿਹੜੇ ਮਕਰੂਜ਼ ਬੈਠੇ ਕਰਦੇ ਅਤਾ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ ਵੀਰ ਤੋਂ ਸਦਕਾ ਸਾਡੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਇਲਾਹੀ ਸਮਾ ਕੁਲ ਮੁਸ਼ਕਲਾਤ ਫੈਲੇ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੇਰਾ ਲੰਮਾ ਸਫ਼ਰ ਮੁਸਾਫਰਾ ਤੋਂ ਕਲਿਆਂ ਪਾਉਣਾ ਹੈ ਰਾਹ ਤੈਨੂੰ ਦੇਸ ਨਿਕਾਲਾ ਦੇਵਣਗੇ ਤੇਰੇ ਨਾਲ ਮਿਲ ਪੈਣ ਪਿਰਾ ਯਾ ਅੱਲਾ ਪਾਕ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਲੀਮ ਅਖਤਰ ਸਾਹਿਬ ਅੱਜ ਦੁਨੀਆ ਤੋਂ ਪਰਦਾ ਕਰ ਗਏ ਅੱਜ ਕਬਰ ਚ ਪਹਿਲੀ ਰਾਤ ਏਡੀ ਸੋਹਣੀ ਬਜ਼ਮ ਦੇ ਸਦਕੇ ਯਾ ਅੱਲਾ ਪਾਕ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਨੂਰ ਦਾ ਸੋਹਣਾ ਚਾਨਣ ਨਸੀਬ ਫਰਮਾ ਕਬਰ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਸਾਨ ਫਰਮਾ ਇੱਕ ਮਾਈ ਰਾਤੀ ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਚ ਰਾਤੀ ਮੈਂ ਤੜਪਣ ਗਿਆ ਰਾਤੀ ਮੇਰੀ 1:30 ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵਿਹਲੇ ਹੋ ਤੇ ਮੈਨੂੰ ਆਉਂਦੀ ਹੈ ਪੁੱਤਰ ਤੂੰ ਸੌਂ ਜਾ ਤੂੰ ਥੱਕਾ ਜਾਂ ਬੜਾ ਤੂੰ ਸਵੇਰੇ ਫਿਰ ਪੜ੍ਹਨਾ ਜਾ ਕੇ ਤੇ ਆਹ ਚਾਹ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਣੀ ਅਤੇ ਪੀ ਲਾ ਉਹ ਚਾਹ ਮੈਂ ਮਾਈ ਦੇ ਹੱਥੋਂ ਪੀਤੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਚ ਸਾਡੀ ਲਾਹੌਰ ਦਰੋਗੇ ਉਹ ਚਾਹ ਪੀ ਕੇ ਮੈਂ ਲੇਟਿਆ ਹੀ ਹਾਂ ਤੇ ਨਾਈ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਤੇ ਮੈਨੂੰ ਉੱਠਿਆ ਉਹਨੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਡਰ ਗਿਆ ਮੈਂ ਖੈਰ ਹੋ ਉੱਠਿਆ ਕਿ ਉਹ ਮਾਈ ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰੀ ਰਾਤੀ ਮਹਿਫਲ ਸੁਣ ਕੇ ਤੇ ਮੈਨੂੰ ਉਸ ਚਾਹ ਪਿਵਾਈ ਏਡੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸਾਰੇ ਜੀਆਂ ਚਿਸ਼ਤੀਆਂ ਖੇਡਦੀਆਂ ਅੱਜ ਮੈਂ ਉਹਦਾ ਜਨਾਜ਼ਾ 5:30 ਫੜਾ ਕੇ ਲਾਹੌਰ ਨਿਕਲਿਆ
اللہ پاک اس اماں جی دی قبر وچ اج پہلی رات ہے حضور دے نالین دا صدقہ بہو نے ایک بی بی یا اللہ پاک اپنے بیب دے صدقے دی قبر نوں منور فرما او دی قبر سونے نبی دے نور دا چاند نصیب فرما اس گھر دے جتنے افراد جڑ گئے یا اللہ پاک انہاں دی بخشش اور مغفرت فرما مرحوم سمیع اللہ اور حسن علی نوں ثواب شامل فرما انہاں دی قبراں نوں منور فرما نبی پاک دی شفاعت نصیب فرما صلی اللہ تعالی علی حبیب خیر خلق ہی محمد و علی وصحبہ اجمعین سایہ نور سلام بس میں ہدایت پہلا جاگن دا بول عطا فرما ساری بخشش صلی اللہ علیہ وسلم